بند ہک۔ جی سر۔ اے ٹھیک کیتی جیڑھا ٹھیس پچائی، دل پھلکا باز نہ آندا ہا۔ واہ، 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 واہ۔ اے ٹھیک کیتی جیڑھا ٹھیس پچائی، دل پھلکا باز نہ آندا ہا۔ واہ، واہ۔ تیݙا ناں گھن کوئی الواوے ہا، ہر ہک دے ڳاٹے پندا ہا۔ واہ۔ وݙی پھوت ہاسی تݙ ترٹ پئی اے، وݙا اکڑ مزاجی بندہ ہا۔ واہ، واہ، واہ۔ پر اکمل اتنا سوچیں ہا، تیݙے ناں دے ڳاوݨ ڳندا۔ جیویں تہاݙے محبت دے نال۔ جی سئیں۔ توں قرب دیاں قسماں چا پھر ڳئیں، تیں ذہن توں وتھاں نئیں چاتیاں۔ واہ، واہ۔ تیں غیروں غرض دیاں شہیں چاتین، میں کول ہن اتھاں نئیں چاتیاں۔ جیو۔ تیݙی خاطر جڳ دیاں منتاں میں، او جاہ نئیں جتھاں نئیں چاتیاں۔ جیو، جیو۔ تیݙی خاطر جڳ دیاں منتاں میں، او جاہ نئیں جتھاں نئیں چاتیاں۔ تیݙے ناں دیاں قسماں اکمل سئیں، ݙس کتھاں۔ واہ، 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 اچھے، اکمل بھائی، بہت اچھے، بہت اچھے۔ واہ، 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 واہ۔ اور ڈاکٹر صاحب، ہک ٻیا بند ہے کہ اساں سر دے بھرݨے آئے ہاسے، تیں جھوک اتے سݙوایا ہا۔ آہا، واہ، واہ۔ اساں سر دے بھرݨے آئے ہاسے، تیں جھوک اتے سݙوایا ہا۔ واہ۔ تیں دل آزاری کیتی ہئی، تیں ٻہوں سارا جھݨکایا۔ واہ۔ گھر سݙ کے دڑکے ٹھیک نہیں، تیکوں اے وی میں ڄݨوایا ہا۔ واہ، واہ۔ میݙی خیر اے اکمل نبھ ویسی، تیں تڑ دا بھرم ونڄایا۔ جیو اکمل، جیو، جیو۔ بہت اچھے، بہت اچھے۔ جیو، جیو۔ واہ، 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 واہ۔ اور ہک ٻیا بند ہے سئیں۔ بسم اللہ۔ کہ میں، ضامن سئیں تہاݙی نظر۔ بسم اللہ۔ بسم اللہ۔ میں ککھ نہ ہم، واہ۔ تیں لکھ سمجھے، جے سمجھی لکھ دی پارت ہئی۔ واہ، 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 واہ۔ میں ککھ نہ ہم، تیں لکھ سمجھے۔ تیں لکھ سمجھے، جے سمجھی لکھ دی پارت ہئی۔ واہ۔ ہاں ککھ یا لکھ تیݙے ناویں ہاں، واہ، واہ۔ لکھ تھیویں ککھ دی پارت ہئی۔ بہت اچھے، بہت اچھے۔ تیݙی رکھ وچ روح دا رانجھو ہے، ہائیں راکھا رکھ دی پارت ہئی۔ واہ، واہ، واہ۔ اکھ پھیریو اکھ ککھ نئیں بچدی، میݙا اکمل اکھ دی۔ آہا، واہ، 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 جیویں، جیویں، جیویں اکمل۔ بہت خوب۔ جیو۔ میں نندر ہامی، تیں ای جڳوائے، جڳ ویندے سم، میں جاڳدا پیا۔ واہ، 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 واہ۔ میں نندر ہامی، تیں ای جڳوائے، جڳ ویندے سم، میں جاڳدا پیاں۔ میݙے خواب اچ آ، میݙی نندر کھنائی، ول تھیا ڳئیں گم، میں جاڳدا پیاں۔ جیو۔ اور مرشد لائن ݙیکھݨی ہے کہ سکھ ساکھ جوڳے وی نئیں رہ ڳئے، ݙکھ ہوندن جھم، میں جاڳدا پیاں۔ واہ، واہ۔ متاں اکمل نندر منیج پووے، میݙیاں اکھیں چم۔ جیو، جیو۔ آخری بند ہے۔ واہ، واہ۔ اساں کڈھیاں کڈھ کڈھ پیٹ پالے، تیݙی ٻار توں پاݨ وصول نئیں تھئی۔ واہ، واہ۔ اساں کڈھیاں کڈھ کڈھ پیٹ پالے، تیݙی ٻار توں پاݨ وصول نئیں تھئی۔ جیو۔ ہئی آس بے آسرا، سوری سر، اے ݙوہڑا رہ ڳئے۔ بسم اللہ، ٻیا ݙوہڑا پڑھسو۔ جت نئیں ڳݨنی۔ جی، جی۔ او سݨی ونڄو۔ ڳئی پڄ منزل تئیں واہ قسمت، سکھ ساریاں راتیں جاڳ لدھے۔ واہ، واہ، واہ۔ نواں بند ہے۔ واہ۔ ڳئی پڄ منزل تئیں واہ قسمت، سکھ ساریاں راتیں جاڳ لدھے۔ جیو۔ ہتھ واڳ ہتھیکی کر ٹرساں، رلی واڳ مسائیں ہتھ واڳ۔ آہا، واہ، واہ۔ اور میں بھوڳ کوں بھئوں ݙے مار ݙیساں، میݙی سیت بھڑائے میں بھاڳ لدھے۔ جیو۔ میݙی دل بنری، میݙا گھوٹ اکمل، وݙی محنت نال سہاڳ۔ آہا، مرشد بند پڑھو، ولا پڑھسو۔ واہ، واہ، واہ۔ جیو، مرشد بند ولا پڑھو۔ ڳئی پڄ منزل تئیں واہ قسمت، سکھ ساریاں راتیں جاڳ لدھے۔ جیو۔ ہتھ واڳ ہتھیکی کر ٹرساں، رلی واڳ مسائیں ہتھ واڳ لدھے۔ صدقے، صدقے۔ اور میں بھوڳ کوں بھئوں ݙے مار ݙیساں، میݙی سیت بھڑائے میں بھاڳ لدھے۔ واہ، واہ، واہ۔ میݙی دل بنری، میݙا گھوٹ اکمل، وݙی محنت نال سہاڳ لدھے۔ بہت اچھے بھیا، بہت اچھے۔